بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے رقیہ شرعیہ ءِ معنی کہ دم جنگ ءِ 21می موضوع انت، اور مئے اے مرچیگیں موضوع علاج ءِ سلسلہ ءِ آخری درس بیت، و اشی ءَ چہ رند انشاءاللہ پدندا مئے ختامی موضوع بیت۔ آئی ءَ پدا مردم انشاءاللہ دیما مفصلاً بیان کن۔ عموماً تو اے مئے مرچیگیں آخری موضوع انت علاج ءِ سلسلہ ءِ بابتا۔ اور مئے مرچیگیں موضوع چی بابتا انت؟ انسان وہدے کہ پریشان بی، انسان وہدے کہ مایوس بی، اور انسان وہدے کہ وسواسانی شکار بی، اور انسان وہدے کہ نفسی بیماریانی شکار بی، تو اشی ءِ علاج چی پیما انت؟ اشی ءِ علاج ءَ انسان چی پیما بکنت؟ و ادا مرچی ما اے چیز ءَ شمارا تنبیہ کنیں، درس ءِ نقطہانی بیان کنگا چہ پیسرتر کہ ما نفسی مریض ءَ بے نہ گوشیں کہ تو دم بجن۔ نفسی مریض ءَ اے سرسوچ کنگ لوٹی، ذہن سازی کنگ لوٹی، پرچا کہ آ نفسی مریض و آئی ءَ کہ وسواس انت، اے تئی گپاں گوش داری بلے عمل نہ کن۔ اشی ءَ ما شمارا دیما انشاءاللہ گوشیں کہ اے گپاں تیگاں گوش داراں بیچارہ۔ اللہ سبحانہ وتعالی سرجمیں مسلماناں شفا بدیات۔ لیکن وہدے کہ وانگ ٹیم کہ، وتی دم جنگ ٹیم کہ، تو اے بیچارہ وسواس تہا بیت، آ کہ وسواس تہا نہ وانی، آئی ءَ اے وسواس وانگا نیلی۔ ہمے وڑا مریض نفسی، اشاں اے ذہن سازی کنگ لوٹاں۔ تو عموماً انچو کہ میں گوشتگا، مئے مرچیگیں موضوع ہمیش بابتا انت۔ تو مئے مرچیگیں موضوع سے اہمیں نقطہانی بابتا انت۔ اولی ہمشی کہ ہم و پریشانی و غم، اشانی معنی چی انت؟ چی پیما پیدا بنت؟ و دومی کہ وسواس چی چیزا گوشگ بی؟ و سیمی نقطہ چونی مئے اصلی موضوع ءِ اہم نقطہ انت کہ مئے اصل موضوع ہمشی انت کہ اشانی علاج چی پیما انت؟ سواں یکے پریشان انت، یکے ہم و غمان تہا مبتلا انت، یکے وسواس تہا مبتلا انت، یکے نفسی مرضی تہا مبتلا انت، اشانی علاج چی پیما انت؟ اشانی علاج مردم چی پیما کنت؟ تو مئے درس ءِ اولی نقطہ ہمشی انت کہ پریشانی، چوناہا عربی تہا اشی ءِ دگہ مفہومی، اشی ءَ اکتئاب گوشنت، لیکن ما شما دیما لوٹیں کہ شما شری سرا سرپد ببے کہ ما انچیں انچیں لہتے الفاظ مہ گوشیں عربی ءَ تاکہ شما پدا سرپد مبے۔ تو عموماً ما ہمے شریں نرمیں نرمیں الفاظ استعمال کنیں تاکہ شما سرپد ببے۔ تو ما گوشیں ہم، پریشانی، غم، ہنچیں ہنچیں خیالات مردم دل تہا پیدا بنت، آ گوشی کہ نی منا بس اے زندگی ءَ چہ، مطلب مایوس بی، آئی دل نہ کن کہ ما گیشتر زندگی دنیا تہا بگوازیناں۔ لوٹی یک کارے کن، بلے آ کارا کت نہ کن۔ حالانکہ سکیں کسانیں کارے، بلے آئی نظرا اے کار پدا انچیں مشکلیں کارے بی۔ مسئلہ چی انت کہ اے مایوس انت اے زندگی ءَ چہ، ایشی ءَ وت اختیار کتا، اے ہم و غم و پریشانی انتہا گرفتار انت۔ اور اے انسان پدا والعیاذ باللہ یک ہنچیں مرحلہ ءَ کہ سر بی، اور ما لوٹیں ہمے مرحلہ ءِ علاج ءَ بیان کنیں۔ اے ہم سکیں خطرناکیں مرحلہ اے۔ کجام مرحلہ انت؟ مرحلہ ہمیشی والعیاذ باللہ ما گندیں کہ لہتے انسان ہمے وڑا اے دنیا تہا پریشان بیت و غم و ہمانی شکار بی، دا کہ والعیاذ باللہ خودکشی کن۔ شما دیتا، شما گندگا اے ہو، اے چیز روچ مرچیگا موجود انت۔ اور بیت کہ شما اخبار وانے، تقریباً دو ہفتگ پیسرتر، ہفتگی پیسرتر یکے پدا خودکشی کتگا۔ مسلماناں، نا، مسلماناں دگہ، من گوشیں کافراں، کافر و کنگا آیاں۔ آئین کرا و ایمان اسلام نے، لیکن مسلمان وہدے کہ کاراں بکاں، ما اسباباں چاریں کہ چی بیتگاں اسباب، پرچا ایشی خودکشی کو، پرچیا ایشی اے فیصلہ زو کہ اے نہ لوٹی اے دگہ زندگی گوازینی دنیا تہا۔ من و تو درو زاناں کہ اے فانی دنیا اے، اے دنیا وفا نے، اے دنیا چار پنچ روچے گن، لیکن ایشی معنی اے نہیں کہ ما پیسرا چہ وترا بکشیں تو خودکشی بکنیں۔ اللہ سبحانہ وتعالی سرا اعتقاد، اللہ سبحانہ وتعالی سرا ایمان، اللہ سبحانہ وتعالی سرا یقین کجا ایں؟ تو لا شک انسان ایمان وہدے کہ کمزور بی، وہدے کہ انسان دل تہا اللہ سبحانہ وتعالی یقین در کے، تو نی انسانی چیزاں تہا مبتلا بی، تو چیزانی شکار بی۔ تاکہ شما شتر سرپد ببے ایشی متعلقہ۔ انسان گوشی برے برے منی دل نی تنگ انت، برے ہو منی دل نی ہمے وڑا تنگ انت کہ ما اے دنیا کہ اے وڑا پراہ انت منی تو گندانے، آ مریض بیچارہ کہ اے چیز تہا مبتلا انت، گوشی منی دیما دنیا، منی دیما گویا کہ قفلے، معنی کہ دنیا بند انت نظرا۔ مسئلہ چی انت؟ آ پریشان انت، ہم اور غم ہمشانی شکار انت، اور ہمے چیزا گوشی کہ منی دل تنگ انت۔ نی ما چاریں کہ قرآن مجید اش بابتا چی گوشی، پرچا کہ اے مسئلہ قرآن مجید تہا ذکر کنگ بیتا۔ اللہ سبحانہ و تعالی پیغمبر صلی اللہ علیہ وسلم یاد دنت و حیال پرینی گوشیت، سبحانہ و تعالی، ولقد نعلم انک یضیق صدرک بما یقولون۔ اے محمد صلی اللہ علیہ وسلم، ما زانیں کہ اے مشرک گویا کہ چی چی گوشگا انت ترا، تئی سرا ایمان آرگا نیاں، تئی سرا بہتان جنگا انت ترا، تئی سرا الزام جنگا انت۔ ما زانیں کہ تئی دل تنگ انت، ما زانیں کہ تو پریشان ئے چہ اشانی اے بہتاناں، چہ اشانی اے دروگاں، چہ اشانی اے گپاں۔ علاج چی؟ اللہ اکبر۔ علاج بیان کنگا چی پیسرتر من و تو بزانیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا اے وڑیں چیز گوستا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی پیما اشانی علاج کتگ، اللہ رسول چی فیصلہ زرتا، تاکہ مرچی من و تو پدا ہمے علاج استعمال بکناں۔ اے بیماریاں چہ چہ پیما من تو در بیایاں۔ ہرچ وڑیں بیماری بہ بی، نفسی مرضے بہ بی، وسواسے بہ بی، مثال کے طور پر ہم و غم و پریشانی بہ باں، انسان دل تنگ بہ بی، چہ پیما انسان اشانی علاجا بکنت۔ ما چاریں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی وتی بابتا، اوعک کما یوعک منکم رجلین۔ صحیح حدیث تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی کہ ما ہمے وڑا بیمار باں کہ شمے تہا دو مردم بیمار بی۔ اللہ رسول سرا وہدے کہ بیماری نازل بی، ہمے برابر انت کہ دو مردمے بیماری انت۔ حالانکہ پیغمبر صلی اللہ علیہ وسلم یکے علیہ الصلوۃ والسلام۔ و حتی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم شدیگ بیتا علیہ الصلوۃ والسلام، جنگ خندق ءَ ما وانیں حدیث ءَ، صحیح بخاری تہا حدیث، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ وتی لاپ مبارکہ دو ڈوک بستگ، آ دگہ صحابہ یک یک ڈوکے بستا، شدا چی پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ دو ڈوک بستا لاپ مبارکہ۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ اے مسئلہ چی پیما چارتگا، اے مسئلہ نی علاج چی پیما کتگی، چی پیما اے مسئلہ نی خاتمہ کتا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ۔ تو وہدے کہ ما گوش داریں کہ اللہ سبحانہ وتعالی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، ولقد نعلم انک یضیق صدرک بما یقولون، ما زانیں کہ اے کافر و مشرک ترا اے وڑیں الزام تی سرا جنگایاں، تی سرا بہتان و دروگ بندگایاں، ما زانیں کہ تی دل تنگ ایں۔ یا رب العالمین، ما چی بکناں؟ علاج چی ایں یا رب؟ تو اللہ سبحانہ وتعالی چی ارشاد فرمائیت؟ فسبح بحمد ربک وکن من الساجدین واعبد ربک حتی یأتیک الیقین۔ اللہ اکبر۔ تو ہمیشہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمے کار کتا، اللہ نیمگا لجوء، اللہ نیمگا متوجہ بیتا۔ زاں اللہ رسول صلی اللہ علیہ وسلم زاں کہ کئی نیمگا چی اے مسئلہ آیگا انت، مارا کئے امتحان گرگا انت، اے ابتلا کئی نیمگا کاینت، ما ہمائی نیمگا متوجہ بباں۔ حتی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا وہدے کہ انچو کہ حدیث تہا کہ کان اذا حزبه امر فزع الی الصلاة، پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا مصیبت انگا چیزے نازل بیتا تو ڈائریکٹ پیغمبر صلی اللہ علیہ وسلم کجا شتا؟ نماز نیمگا، اللہ نیمگا، دعا نیمگا۔ حتی کہ حدیث انتا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چی ارشاد فرمائیت حضرت بلال واسطہ، وہدے کہ گوشتے کہ بانگ اقامہ بدے، یا بلال اقم الصلاة ارحنا بها یا بلال، اے نمازا کہ وہدے ما وانیں، اے مئے واسطہ ایک راحتے، مارا راحت بدے، اقامتا بدے تاکہ ما نمازا بوانیں، ما سکون و آرام تہا ببیں۔ تو نی ما زانیں کہ اے بیماریانی اے وڑیں وہدے کہ انسان اے چیزانی شکارا بی، اے چیزانی شکار تہا انت، اشانی علاج ہمشیں، اللہ نیمگا واپسی، اللہ نیمگا توجہ، انسان نماز نیمگا توجہ۔ تو بہرحال اے ہم و غم و پریشانیانی، یک انسان مایوس بی چہ اے دنیا چہ، گوشی دنیا منی نظران دیما بندے، تو بزان مستریں سبب چی؟ مستریں حقیقت ہمشیں کہ آئی یک سوچے آئی دماغ تہا پیدا بیتا اور آئی یک فاسدیں سوچے، اور لا شک اے چی سبب؟ مستریں سبب ہمشیں کہ اے چہ رب العالمین دیر انت۔ نماز نہ وانے تو، تو دعا نہ لوٹے، تو دنیا ءِ اے وڑیں پریشانیاں سرا صبر نہ کنے، تو پدا چہ پیما لوٹے کہ رب العالمین ترا اے مصیبتاں چہ بکشی؟ لہذا ما گندے کہ انسان خودکشی ءِ شکار بنت، خودکشی کناں والعیاذ باللہ۔ چی واسطہ؟ آ اے چیزانی سرا عمل نہ کناں۔ تو اے درو نبوی علاج تا، انی ما شما دیما بیان کتا، بلکہ ایشی چہ پیسرتر پیغمبر اللہ سبحانہ وتعالی قرآن پاک ءِ تہا ذکر کتا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چی حکم داتی۔ تو اے علاجاں ما ادا نہ گوشی کہ وترا دم بجاں، انچو کہ ما پیسرتر گوشتگا، ما گو ہمے علاجاں ہمیشاناں بکنے، ہمے عملاناں بکنے، پرچا کہ ما گوشتگا کہ اشانی سرا اے وتا دم نہ جناں بیچارگ، پرچا کہ اے وسواس و وہم تہا انت، اے نفسی مریض یک ہنچیں سوچے تہا انت، اشیا تو ہر چیزے گوشے، اے تئی گپا گوش داری، بلے عمل نہ کنے۔ لیکن علاج ہمیشہ، علاج ہمیشہ، ما نہ گوشی وتا دم بجاں، ما گوشی ہمے کاراں بکن، اللہ نیمگا متوجہ ببی، دعا بلوٹ، نماز بوان، اور ہما حکم رب العالمین داتگا ہمے سرا عمل بکن۔ تو پد رندا بچا اے دنیا چہ پیما تی نظریت مطابقا بدلی بیت، ہما دنیا تو گوشتگا گویا کہ قفل تی دیما بند ایت، پدا بچا چہ پیما تی چمانی نظرا چہ پیما اے دنیا پدا پچ بیت۔ رندا تو زانے حقیقت اے دنیا اے۔ تو بہرحال مئے درس اولی نقطہ ہمشیں۔ درس دومی نقطہ ہمشیں کہ وسواس چیا گوشگ بی؟ وسواس عزیزان محترم یک ہنچیں فکرے، یک ہنچیں سوچے کہ انسان دائما وتی عقل تہا اش بابتا سوچیت، دائما مسلسل، حتی کہ اے انسان گما پدا گوں لچی گوں یک ہنچیں مسئلہ بی، اے وسواس ای گما لچی، دا کہ انگا لچے یا برے پدا مشکل ہے کہ انسان رندا اشیا دیر بکنت۔ پدا انسان پدا چی پیما بی؟ اے انسان مانا ہما انسان بیچارگا کہ فالج ہیں، اللہ سبحانہ وتعالی سرجم مسلمان شفا بدیات، اشی مانا ہمائی مانا یک انت۔ پرچا کہ اینی بندہ دائما ہمے وسواسانی پشتا انت، ہمے وہمان تہا گرفتار انت۔ تو اشی مستریں سبب چی ہیں؟ اے وسواس مستریں سبب چی ہیں کہ انسان ہما جو ربانی منہج استے رب العالمین آئی چی دیر انت، سواء آئی چی دیر انت کہ نہ آئی چی جاہل انت، لہذا ہمے وسواسانی شکار انسان۔ تو بہرحال اے وسواس تعریف ء۔ نی ما کائیں وتی درس ء اہم ترین نقطہ ء نیمگا کہ وسواس ء علاج چی انت، اے وسواس، اے نفسی بیماری، اے ہم و غم و پریشانی، اشانی علاج چی انت؟ اولی ہمشیں کہ انسان ءِ عقیدہ شر بہ بی۔ عقیدہ توحید، اے و بنیاد، اے و اساس انت۔ ایشی ءَ ما دائما ذکر کنیں، چی واسطہ؟ لہتے گوشی شما مارا دم برائیت وا۔ توحید، توحید گوشی شما چچکا دائیں توحید ءَ بیان کنے۔ ما گوشیں عزیزان محترم، انگا تو اے چیز ءِ اعتقاد ءَ کنے، تو انگا زانے توحید ءِ معنی ءَ، تو انگا زانے کہ اللہ سبحانہ و تعالی پیدا کنوک انت، اللہ سبحانہ و تعالی رزق دیوک انت، اللہ سبحانہ و تعالی مدبر انت، اے دنیا ءِ تدبیرانی مالک رب العالمین انت و اے دنیا ءِ تہا ہر چیزے بی رب العالمین ءِ حکم ءِ مطابق ءَ بی۔ آئی ءَ چہ رند تئی دل تہا یک ایمانے پیدا بی، نی تو وتی رب العالمین ءِ تقدیر سرا ایمان کارے۔ وہدے کہ تو اے چیزاں زانے، نی تو زانے کہ انگا رب العالمین سبحانہ و تعالی دنیا ءِ مالک انت، اے دنیا ءِ تدبیر ہمائی دستا انت۔ تو نی زانے کہ اے مسئلہ مسائل چہ کئی نیمگا کاینت، اے آزمائش چہ کئی نیمگا کاینت۔ اللہ سبحانہ و تعالی مارا چی واسطہ آزمائینت؟ تاکہ ما آئی نیمگا برویں، ما رجوع بکنیں اللہ ءِ نیمگا، توجہ پدا مئے اللہ ءِ نیمگا بہ بی۔ اللہ لوٹی گوش داری وتی بندہ ءِ پریاداں سبحانہ و تعالی۔ لعلهم يتضرعون، تاکہ پریاد بکن، تاکہ دعا بکن، من نیمگا رجوع بکن۔ لعلهم يرجعون، قرآن ءِ آیاتا، تاکہ انسان پدا اللہ ءِ نیمگا رجوع بکن، آئی توجہ پدا رب العالمین نیمگا بہ بی۔ پدا نی انسان زانت کہ اے چیزان تہا ما مبتلا بیتاں، سواء نفسی بیماری یے یا انا ہم و غم و پریشانیاں یا کہ انا وسواسے۔ بندہ زان کہ اے منا ہمایا اے بیماریان تہا منا آزمائیت، منا ہما شفا دنت، منا دگہ کس شفا دات نہ کن۔ تو بہرحال نی ما ایشی لہتے علاج ذکر کنیں۔ تو ما گوشیں، انچو کہ پیسرتر گوشتگا، ما ادا مریض ءَ من نہ گوشیں ترا دم بجاں، چی واسطہ؟ ما زانیں کہ ترا دم نہ جبے۔ گپا تئیگا گوش داری، تئی گپا وہدے کہ گوش داری تو گوشے ایشی ءَ چہ شرتریں سمجھدارتریں مردم نے۔ گپے طریقہ، آئی گپ، آئی الفاظ۔ لیکن تو وہدے کہ آئی گوشے برو ترا دم بجاں، برو اے کارا بکن، نہ کن بیچارہ، چی واسطہ؟ وسواسانی شکاریں، وسواس آئی ءَ نیلی عمل کنگا۔ نفسی بیماریانی شکاریں، نفسی بیماری ءَ نیلا اے دم جنگا وتی۔ تو لہذا ما اشاں چی گوشیں؟ اولی جست مار یک انگا مریضے کہ نفسی مریضے، انچو کہ مشائخ گوشاں، ما اشانا اولی جست چی کنیں؟ آیا شما اللہ ءَ چہ پناہ لوٹے ہر روچ کہ رب العالمین شمارا چہ پریشانی اور ہم و غماں چہ شمارا پناہ بدن، شمارا دیر بکن؟ تو بیچارہ من نہ گوشے ما نہ لوٹیں، حالانکہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت مئے دستائیں، مئے دیمائیں، ما گندگا انت۔ افضل المخلوقات پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام آئی دعا لوٹتا ہر روچ، بلکہ لہتے علماء کرام گوشی اے صبح شپ اذکاران تہا داخل بیت، اللهم إني أعوذ بك من الهم والحزن والبخل والجبن وغلبة الدين وقهر الرجال۔ دگہ ہم روایت اتکا۔ تو ما گندگائیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چہ رب العالمین پناہ لوٹگائیں، چہ چیا؟ چہ ہم، چہ غم و پریشانیاں، چہ بخیلیا۔ تو عموماً پیغمبر صلی اللہ علیہ وسلم انچو کہ ما گوشتگا دعا درو مشہور و معروف انت، لیکن ما یل داتگاں، افسوس انت، ما اشاں نوان انت۔ و خاص کر اے دورہ کہ اے دورہ اے دعایانی مارا بے حد ضرورت انت۔ تو لہذا اے بیچارہ من نہ اے گوشاں ما نہ وانیں، ما دعا نہ لوٹیں، ما اے دعایاں نہ لوٹیں۔ تو اشاں ما گوشیں کہ اولی ہمے دعایاں بلوٹیں۔ ما اشاں بے نقشی کہ وتا دم بجنیں۔ ما زانیں چہ اشانی ذہن سازی کنگ لوٹی۔ اے اشانی علاج گوں ذہن سازی ءَ بیت۔ ہر یک انسانی ءِ یک الگ حالتے ہا۔ ما ہر یک ءَ دم جت نہ کنیں۔ ہر یک ءَ ما نہ گوشیں کہ برو اے چیزا بکن۔ ہر یک ءِ الگ الگ حالتے ہا۔ اشاں لیکن کئے زان؟ اشاں ہما ملا زانت کہ آ اے چیزاں نہ سرپدیں، آ اے چیزاں زانت، آئی ءَ دیریں اے مجال تہا انت، آئی ءَ دیریں اے میدان تہا انت۔ تو عموماً انسان لازم اے چیزاں بزانت۔ و ہمے وڑا ما گوشیں کہ دعا بلوٹ، ہمے وڑا ما یہ گوشیں کہ اے ذکر ءَ بکن، شیا گوں کثرت گوما بوان۔ حضرت یونس علیہ السلام ءِ دعایا، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ کجام ٹیم حضرت یونس علیہ السلام ءَ اے دعا لوٹے؟ حضرت یونس علیہ السلام، ماہیگ والا یونس علیہ السلام۔ حضرت یونس علیہ السلام ءَ کجام ٹیم ءَ اے دعا لوٹے؟ سے تہاریانی تہا انت، یکے دریائے تہاری، یکے شپ ءِ تہاری و دومی ماہیگ ءِ لاپا انت۔ حضرت یونس علیہ السلام سے تہاریانی تہا انت اور اللہ سبحانہ تعالی بارگاہ ہمے دعائی لوٹے، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ علماء کرام گوشاں کہ اشتہا اللہ ءِ ذکر ہوں موجود ہیں، اشتہا اللہ ءِ تسبیح ہوں موجود ہیں، اور اشتہا انسان اعتراف کن کہ رب العالمین گوں منی گوما ظلم بیتا، رب العالمین مصیبتانی چست کنوک و شفا دیوک و کارانی شر کنوک توئے۔ تو باید انت انسان اے دعا بوانی۔ تو ما اے نفسی مریضاں ہمے دعایانی ہم ترغیب دینت، آیانا ہمیشی ہم سوجا دینت اور آیا ما دلبڈی دیں، ما گوشنے کہ آیا شما سرپد نئے، پیغمبر ءِ حدیث تہا اتکا، انچو کہ صحیح الجامع صحیح حدیث ہیں، اللہ وسلم ارشاد فرمائیت ہم و غم ءِ بابتا کہ اللہ سبحانہ و تعالی وہدے کہ انسان آزمائنیت، آئی ءِ اے ہم و غم و پریشانی یکفر به من السیئات، اے ہم و غم تو اے دنیا تا ایشی مگو کہ تو وسرت پریشان بیتے نا، اللہ سبحانہ و تعالی ترا پاک کنگے چہ گناہاں۔ بلے ان چیزاں ما نہ زانیں، افسوس انت۔ بہرحال انچو کہ من گوشتگا، لہتے مردم گوشی کہ من نزانیں چی پیما اے بیماری شروع بیتگاں، چی پیما من پریشان آں، چی پیما اے نفسی بیماریانی ما شکار بیتگیں۔ ما گوشیں رب العالمین شما واسطہ اے چیز اختیار کتگاں، اللہ ءِ تقدیر سرا ایمان بیارے، اللہ ءِ نیمگا رجوع بکنے اور بزانے کہ رب العالمین لوٹی شمارا پاک کن چہ گناہ۔ تو وہدے کہ آ چیزاں سرپد بی، آ زانت اے چیزاں، نی چی کن بیچارگ، نی اللہ ءِ نیمگا رجوع کنت، اللہ ءِ ذکرا کنت، نماز ءِ نیمگا رو، نماز ءِ نیمگا متوجہ بی، سجدہ کنت، دراجیں دراجیں سجدہ کن۔ آ گوشی نی من سکون محسوس کنگایاں۔ نماز نیمگا وہدے کہ رو گوشی من سکون محسوس کنگایاں۔ لیکن وہدے کہ تو انگا اے یل داتا، تو اے چیزاں سرا عمل نہ کو، تئی حالت گیشتر حراب بیان بی۔ تو پدا ہنچی یک حالتی رسے، والعیاذ باللہ، انچو کہ میں گوشتگا تئی پدا نظرا ہمے وڑا اے دنیا یک قفلے بی، تو گوشے دنیا بند انت۔ اے مزنیں پراہیں دنیا، تو گوشے کہ من دیما نی، من چمان دیما بند انت۔ من نظریہ مطابق دنیا بند انت۔ پرچا کہ تو اے منہج یل دا۔ او لہتے ما گندیں بیچارہ کہ ہمے چیزانی شکار انت۔ پدا بیچارہ روان ڈاکٹرانی کرا، ڈاکٹر آیانا دیاں گولی۔ چچکا تو اے گولیاں ورے؟ اے گولی تئی دردا تقریباً تئی ہمے پریشانیاں بیت کن 4-5 گھنٹہ دا دیر بکن، آیا شان تو پدا ہم یکیں حالت سرا کائے۔ او بیت کن کہ بیچارہ لہتے انچیں مولائیں کرا برواں، انچو کہ مگو آئی چیزاں سرپد نہ، آ نہ زانا کہ ہر یک انسانی دم جنگی نہ انت، بلکہ اے وڑیں مریض ذہن سازی کنگ لوٹاں، سرسوچ کنگ لوٹاں۔ نفسی مریضے، ایشی تہا یک روحی بیماری مندے کہ تو گوشے من چہ دم جناں۔ ایشی تہا ہچ شک نہیں کہ قرآن پاک چہ درستی بیماریاں شفا انت، لیکن اے ذہن سازی ابری کنگ لوٹی۔ آئی ءَ چہ رند تو گوشے ما دما استعمال کناں، ما گوشے مسئلہ نہیں، لیکن وہ ڈائریکٹ ہر یک ءَ دم جنے مناسب نہیں۔ پمشکا ما گوشے ہما ملیں در بچنے، آئیں در بگیجے کہ شما زانے آ اے چیزانی بابتا سرپداں۔ و اشیا ہم انسان کت کن، اگاں انسان اے چیزانی تہا مبتلا بیت، اے چیزانی شکار بیت، تو آ اے چیزا کت کن، انچو کہ شیخ الاسلام ءَ چہ ثابت ایں کہ آ آیات سکینہ بوانی۔ آیات سکینہ لہتے آیات ہستاں قرآن پاک ءِ تہا، آیاں گوشگ بی آیات السکینہ۔ لہتے آیات ہستاں قرآن پاک ءِ تہا، آیاں گوشگ بی آیات الشفاء، شش آیتاں۔ مثال کے طور پر قرآن پاک ءِ تہا انت، رب العالمین ارشاد فرمائنی، الا بذکر اللہ تطمئن القلوب۔ وہدے کہ انسان پریشان بی، ہم و غم و پریشانیاں تہا بیت اور ہمے آیتاں، ہمے سورتاں وانی تو آ نرمی و راحت محسوس کنت۔ ہمے وڑا سورت شرح، الم نشرح لک صدرک، اشیا وانی آ گوشی من، پیسرا گوشی من دل تنگا، وہدے کہ اشیا وانی گو یقین، گو ایمان گوما، گو صدق گوما، پندا تو جستی کنے گوشی الحمدللہ نی ما سکون محسوس کنگا۔ بہرحال اے مئے جندا استعمال کتا لہتے ہما مریضاں سرا کہ بیچارگ وسواس شکار انت۔ اللہ سبحانہ وتعالی سرجمیں مسلمان شفا بدیات۔ آمین رب العالمین۔ تو بہرحال ما گوشتگا کہ انسان لازم بزان کہ اے چہ کئی نیمگا چہ آ انسان سرا اتکگاں۔ وہدے کہ انگا زان چہ بیماری اللہ نیمگا کاینت اور اے دنیا یک ہنچیں جاگہے، آزمائش جاگہ انت، امتحان جاگہ انت، پریشانیان جاگہ انت، اور ادا انگا تو پریشان بے تو پدا اودا آخرتا پدا تو راحت تہا بے۔ تو لازم انسان اے چیزان سرا ایمان بیاری تو اے چیزانی علاج ہمے وڑا بکنت۔ و دگہ ہم یک مسئلہ ہا کہ ما گندے لہتے بیچارگ ہمے نفسی مریضاں، چی چیزے شکاراں، گوشاں مارا ترسی۔ آیا ترا چی چیزا ترسی؟ گوشی من نزاناں، بلے من دل تہا یک انچیں عظیم خوفے، من نزاناں من چی واسطہ ترساں۔ تو پدا بیچارگا جست ہم کنے، گوشی من نزاناں من چی واسطہ ترساں۔ اشانی علاج چی پیمے؟ نی تو چی کنے؟ تو اشانا دم جنے؟ اشاں بیچارہ سرسوچ کنگ لوٹی۔ اے خوف چی پیما تو لوٹے اش دلا چی خوفا کشے؟ اشی خاص طریقہ ہست۔ پمیشکا ما اے ملایاں گوشیں کہ ہر چیزے دم نہ ایں۔ مئے مرچیگیں موضوع نفسی بیماریانی علاج، وسواس علاج، مرچی چو کمکے یک الگ موضوعے۔ آ پیسرا درو موضوع ما بیان کتگاں، دم جنگیں موضوع بیتگاں، لیکن مرچیگیں موضوع ما پیسرا گوشتگا، پدا گوشیں کہ یک انچیں موضوع کہ انسان بسکی ذہن سازی کنگ، چہ پیما تو یکے ذہن سازی کنے تو آ انسان چہ اے وسواساں کشے، تو لوٹے آئیا چہ اے نفسی بیماریاں چہ کشے، تو لوٹے آئیے وہم ہلاس بہ بی۔ تو انی اگہ مثال کے طور پر انچو کہ ما گوشتگ کہ انسانی ہاں گوشی منا ترسی، نی ما ایشیا گوشیں کہ تو بزان لازم اے دنیا تہا ہر یک انسانی یک نصیبے ہا چہ ترسا۔ اے دنیا تہا ہر یک انسان دلیرے نہ ایں کہ گوشی منا ہچ چیزا نہ ترسی، نہ، لازم ہر یک انسانی تہا خوف طبیعی موجود انت۔ یک انسانی مثال کے طور پر خوف طبیعی چی انت؟ انسان چہ شیرا چہ ترسی، خطرناک جانوراں چہ ترسی، دشمناں چہ ترسی وتی۔ اے طبیعی یک انچیں ترسی کہ طبیعی ترسی، ایشی اشتہا انشاءاللہ حرج نی۔ تو ایشی ما گوشیں کہ تو ہر یک انسانی اے دنیا تہا یک نصیبے ہست۔ نصیب مراد ہمشیں کہ ترا گوں لچتا گوں اے چیز۔ تو کسانیا ترستا، تو یک انچیں مرحلہ یک مزن بہ تو ترسے، تو دیما ہم بیت کن کہ ترسے۔ تو بہرحال اے تی سرا لکگ بیتگاں، اے نی ترا رسنت۔ تو ایشاں ما چی گوشیں؟ ایشاں ما دگہ ہم چیزے گوشیں، ما گوشیں کہ بگو الحمدللہ کہ رب العالمین تی دیما تی دشمن نہ اوشتارینت۔ بگو الحمدللہ کہ رب العالمین تی دیما یک شیرے نہ اوشتارینت، تو گوشے من ترسگایاں۔ تی یک انچیں خوفے کہ تو وت دل تہا پیدا کتا۔ تو بہرحال اے درو انی ذہن سازی ما گندگائیں کہ ما انی ادا دما ہچ ذکر کنگا نہ، چی واسطہ؟ ما گو کہ اے بیچارگ یک وہمی تہا انت، چہ پیما من تو ایشی وہما ایشی ہلاس بکنیں۔ اشتہا یکے موشی کہ ما گوشیں کہ قرآن تہا والعیاذ باللہ شفا مننے۔ نا، قرآن مجید ہرچ بیماری شفا ایں، لیکن اے وڑیں مریض بیچارہ یا برے ذہن سازی کنگ لوٹا، رندا تو دم بجا، مسئلہ نہیں۔ لیکن ہما مردم اے چیزاں سرپدیں، ہما زانت۔ تو بہرحال تو اشاں ما پدا گوشیں، ہمے کہ ترسگا انت، ما گوشیں کہ اللہ نیمگا رجوع بکن، اللہ نیمگا واپسی بہ بی، تئی توجہ اللہ نیمگا بہ بی۔ ترا رب العالمین لوٹی تئی آوازا گوش داری بس۔ ترا چی واسطہ ادا اوشتارینتی کہ تو نی ترسگائے؟ لوٹی تو پدا ای نیمگا رجوع بکنے۔ تئی توجہ پدا رب العالمین نیمگا بی، انچو کہ ما آیت ونتا، لعلهم یتضرعون، لعلهم یرجعون۔ تاکہ تو پدا بیا رب العالمین بارگاہ، چہ اللہ بلوٹے، چہ اللہ دعا بلوٹے، چہ اللہ کمک و مدد بلوٹے سبحانہ و تعالی چی۔ تو اللہ چی دعا بلوٹے کہ رب العالمین منا چہ اے مصیبتاں چہ کش، منا چہ اے بیماریاں چہ شفا بدے۔ اور اے ہم دگہ یک ضروری مسئلہ ہا، اش معنی اے نہیں کہ ما گوشگاں کہ ہر یک انسانے کہ نفسی مریض ما یا نہ گوشیں کہ بلکہ اے چیزا سرپد بی کہ ما آیاں گوشگاں کہ ڈاکٹرانی کرا مروے، نہ، بروے۔ بیتکا کہ ڈاکٹر، لیکن کجام ڈاکٹر کرا روے؟ ادا ہم یک نکتہ ہا۔ یک ہما ڈاکٹر کرا بروے کہ امانت داری بہ بی، آئی دل تہا اللہ خوف و خشیت و تقوی موجود بہ بی، خیانت مکن۔ انگا تو روے آئی کرا، آ ترا لہتی علاج دنت، ترا لہتی گولی دنت، تو آیاں استعمال کنے، اشتا انشاءاللہ حرج نہیں۔ و ہمے وڑا انگا تو آئی چہ رند تی ذہن سازی کنگ بیت، تو برابر بیت، تو دما لوٹے استعمال کنے، اشتا ہم انشاءاللہ حرج نہیں۔ ورورلا مئے مشائخ گوشاں کہ مئے خواہش ہمشیں کہ ڈاکٹرانی اور دم جنوکیں ملائانی درمیان یک علاقتی بہ بی، یک تعلقی بہ بی، لیکن افسوس نیستی مرچی۔ بلکہ علاقت دنچکو اتکا رستا، اے ڈاکٹر ملا سرا الزام جنت، نفسی ڈاکٹر، اور ملا الزام جنت پدا ڈاکٹر سرا، ہمیں نفسی ڈاکٹرے گا۔ تو اے اشیا گوشیت تو اشیا جہل دور دنت، اشیا جہل جنت، آدگہ آئیا گوشیت تو آئیا دور دنت، تو آئیا جہل جنت۔ تو واللہ باز بہترا کہ اے دوئیں یک جاگہ بیتاں، اشانا اشانی گپ گوش داشتاں و اشانی مسئلہ چارتاں، ملاہاں پدا آئینی گپ گوش داشتاں و آئینی مسئلہ چارتاں۔ یک جاگہ بے، اتفاق بے، لا شک اشتہا برکت بی، لا شک اشتہا عظیم یک فوائد و نفع بیت۔ تو بہرحال مئے مرچیگیں موضوع چنانچہ ہمیشہ و ما اتکیں وتی اے دورہ ختامہ رستیں آخریا، لیکن انگت مئے یک کسانیں خاتمہ موضوع پشکپتا، اشیا انشاءاللہ مردم پہ دیما بیان کنت۔ تو عموماً ما وتی مرچیگیں موضوع تہا اے چیز بیان کتگا کہ ہم و غم و پریشانی چیا گوشنت، تو چی پیما پیدا بنت، چی پیما انسان مایوس بی، اور وسواس چیا گوشگ بی، اور اشانی علاج چی پیما انت، انسان چی پیما اشانی علاج بکا۔ اور ما گوشتا کہ ہر چیزی علاج گو دم گوما نبیت، باید کہ انسان اے وڑیں مریضانی ذہن سازیا بکنت، اشانی ابرے اے وہم و وسواسا ختم بکنت۔ رندا وہدے کہ اے سکون و مطمئن و آرام بنت، رندا تو اشاں ترغیب بدے دم جنگے۔ اور ما انچو کہ گوشتگا، ما اے چیزیں انکارا نہ کنیں کہ قرآن پاک چہ درستیں بیماریانی شفائی نہ، ابداً۔ رب العالمین ارشاد فرمائیتا، وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنین ولا يزيد الظالمين إلا خسارا۔ ایر مئے اعتقاد، مئے یقین ہے کہ قرآن پاک چہ درستیں بیماریاں شفائے، لیکن ما گو یبرے اشانی ذہن سازی کنگ بہ بی۔ انچو کہ ما گوشتگا، اشیا تو گوشے بوانی نوانی بچارگ، تو اشیا گوشے تو دم بجا تو دم نہ جا، لیکن یبرے تو وہدے کہ اشیے دماغا چہ ای چیزاں کشے، ذہن سازی کنے، اشی دماغ وہدے کہ پاک و صاف و برابر بیت، ای چہ ای چیزاں در کے، چہ وہما درات، چہ وسواسا درات، اشیا وسواس یل دا، وہم یل دا، نی تو اشیا ترغیب بدے دم جنگے، تاکہ رندا تی گپاں شری سرا گوش بداری تو پدا عمل بکاں۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مئے اے دورہ قبول بکنات اور ہما گپ و بیان شمئے دیما ما بیان کتاں، رب العالمین سبحانہ و تعالی اشانا قبول بکنات اور اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ و اللہ سبحانہ و تعالی مئے گو شمئے برات و گہار ہما کہ مریض انت، اللہ سبحانہ و تعالی آیانا شفا بدیات۔ آمین یا رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔